درجہ کوتا بوڑ آسان مثلاً درجہ گو اکی ہڈپو یہ گو آخ یہ گو ہیور پان کھت گو نہ بیس درجس درجہ سٹیپ فرمو کہ جنتس من اکی درجہ پہ بیس درجس تان یوتا دور یوتا زمین پہ آسمانس تان فرمو کہ یم سبحان اللہ پڑھ سبحان اللہ تملو نصف المیزان والحمد للہ تملو الحمد سبحان اللہ پڑھو نصف ترا کڑائی بھرت الحمد للہ پڑھو سوری ترا کڑائی بھرت واللہ اکبر تملو ما بین السماء والارض اللہ اکبر پڑھن آسمان پر زمین استان یوتا منزی فاصلہ یا سورے بری ترغیب دس رسول پاک صلی اللہ علیہ وسلم اعمال ہز اکی روایت میں فرمو یس انسان جنازہ میں شرکت کر کات مس یعنی جناز پڑھن کس انسان اس فرمو اخ قرات ثواب یس لکھ نام اعمال اس صحابہ کرام کو رس حضرت اخ قرات کوتا کو فرمو جبل احد سمت کات سمت فرمو یس دفنس میں شرکت کر بیا قرات میلس صاحب صبح قرار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسے ثواب تیل ضائع گو اسے جناز پہ تھی نیران پتہ اس کم کلیلہ لوگ گسن قبرستان آج تو شتے کٹ یم قریبی رشتہ دار آسن تم گسن قبرستان سری مش گسن جناز پڑھو درائی اجازت تو ہیکو نیرت فرض کفایا بہت فرض نکل حضرت آزے لچ پتہ ہوت چھ الگ ثواب یت الگ ثواب معلوم سپدو کہ انسان سن فطرت کیا یل امس کن چیز نفع یہ ون تیل تیار گسن سو کم کرنے خاطر توجہ فضائل اعمال عملن ہن فضیلت نماز چھو یہ فضیلت بت چلنس یہ فضیلت مسواک کرنس یہ فضیلت اکس روایت من فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ نورچ بشارت دیو کمچ نورچ نور کامل بشارت نور تام بشارت دیو کس حس فرمو یم ز جماعت پڑھن ز نماز پڑھن جماعتس سم ز نماز پڑھن کس سی عرض کرو کس حس کس فرمو خفتن نماز تو فجرچ نماز خفتن نماز یم افراد یم ز نماز پڑھن مسجد من جماعتس ست نور تام بشارت دیو کار حس فرمو معاشر کس مادانس مس کت مس امیک معنی گو کہ ظاہری اعتبار مول نیت کہین امس مگر وعدہ کرس رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ نوری کامل یہ عطا کر توے فرمو منافقس چھ ز نماز گبی گسن کس ز نماز گبی گسن عرض کرو کس کس نماز فرمو اک صبحچ نماز بھی خفتنچ نماز صبحچ نماز تہ آسان آرام وقت خفتن انسان تھکت پھٹت آمت پتہ دپان جل جل چھم بتہ میون تو شنگ پتہ فرمو اگر ات مسجد مز کی بگر کیا بگر کی بگر ات مثلاً نائٹ پھول اخ بیس روایت من ثاوجی یم زن نیٹ آسان نیٹ دودمت نیوٹ اگر اکہ اکہ دودمت نیوٹ آ فرمو منافق وات مسجد مز منافق وات گو گوبن تو نور آمس ست نور بیان قرآن پاکس مز کیا اہن سا ایمان ولس نور ست نورهم يسعى بين ايديهم وبايمانهم يقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير نورهم يسعى بين ايديهم الله تبارك وتعالى فرماون ایمان ولس نور پکن برونٹ برونٹ کیا تتہ آس آفتاب گاش کی نہ زن گاش ایمان نور آس برونٹ برونٹ وبی ایمانهم دچھن دچھن آس پکن عملن ہند نور کپر پتہ آس دعا مگن یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير اے پروردگار سون نور کر کامل چھت گوس نی گسن کی منافقین تہ آسن یمن سی تم زمانہ آس آسن منافقین رسول کریم سن مجلس مز تہ آسن تم تہ آسن صحاب صوبن سی یعنی مخلص مسلمانن سی پکن چھ سدی نورس مز برونٹ پان یل پکن برونٹ پان یل پکن ہمن گوبن قدم کمن منافق یل قدم گبے وما ہک پکی صحابہ کرام باقی مسلمان مخلصین یم درائی برونٹ یمن یل طور فکر کہ اس نور تو گاش اس یس یمن سیت کوٹ پی پتھ ات یل بیڑ ات پھسے یمن گٹ بس قرآن پاک سن نظم وین دین یم آلو یمن ایمان والن یوم یقول المنافقون للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا یوم یقول المنافقون یم دو آلو کرن منافقین ایمان والن للذین آمنوا انظرونا ہے اشت پریڑتو اشت کرتو انتظار نقتبس من نورکم اشت کرا کیا تھوڑا بہت نور حاصل اس پیسے انگٹس مز تم ونک واپس قیل ارجو وراءکم فالتمسوا نورا دپنا یہ نور چھ یتک نور کی زنگاش کی یا بیٹری ویٹری آس اتس من
قیل ارجو وراکم واپس گسیو دنیا سمس کود گسیو یسو دنیوک نور یسات حاصل گومت ایمان سیت اعمال سیت کمسی تا اللہ تعالی فرماون ونیاجن یم حالو یمن دیون فدوری با بینهم بسور اللہ تعالی فرما بن مزباق دیوار کھڑا کرت ایمان والے اسن بروٹ کن اور منافق ناسن بات کن فدوری با بینهم بسور له باب باطنه فيه رحمه وظاهره من قبل عذاب فرموك اندر كناش رحمت يو كناش عذاب اس لئے فرمو اللہ تبارک تعالی ہم کیا تیہ کرو عبادت تو بندگی پروردگار سو تاکہ تیہ بچو کمی نش دوست کی عذاب نش بے دنیا کی عذاب نش تی پرانین امتنوں سے ان عذاب پھٹا فٹ اللہ تبارک تعالی رحم اوہ اوہ توفان آیا تو پھٹ سری واو توفان آیا تو تھون اخت بکایا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو چھ واریاہ دعا منگ سانہ خاطر واریاہ واریاہ یمکس انداز ہیکو نہ لگیت کی سانہ بہتری ہند خاطر سانہ کامیابی ہند خاطر سانہ مصیبتوں نش بچنے خاطر سٹھا دعا منگ یعنی مول تہ منگن اولادس خاطر تی دعا نہ مول کتہ آس ودن ٹھیک چھ مول کور دعا اولاد خاطر مگر ودمت آسن نہ کی مگر باقاعدہ اس ودن رسول اکرم صلی اللہ علیہ وسلم باقاعدہ دعا کیا اس منگن اللہ اکبر عجیب فی روایت مس ایک دو منگو دعا کیفیت گئی تیری قرآن پاکش تلاوت اس کرن اتو سیون واقعہ پرانی امتن ہند اس لیے دعا منگ اے پروردگار قوم نوح کرے چا نافرمانی تم پھاٹنے تک آبس کت پھاٹنے تک قرآن پاکش مس عجیب دعا چھ اے میانے رب اگر میانی امت نافرمانی کری اگر میانی امت یتن تم آبس پھاٹنا ہے یعنی اگر تم نافرمانی کرنے آبس پھاٹنے چھ نہ یعنی میں سوری امت گسن اکوٹے گرک گسن آبس مس کی یت کر نو علیہ السلام امت سوری کرتن گرک آبس مس ام پہ واقعات قرآن پاکس مس بیاکھ دہ منگ اے پروردگار قوم عادن کری چھ نافرمانی تم زبردست ڈیل ڈول ول تس بڑ کبر کبر اس تم خطرناک قرآن پاکن فرمو مے سوز تم واو طوفان کیا سوز مت یہ واو نہ کی یس یت وتن چھ کن سات پتہ دبن پاشا سے پی سوس عذاب حدیث پاکس مس ملکن تہ اس سو قابو گسن یعنی تیوت ہوا اس تیز کہ ملک اگر یچن تت قابو کریں قابو اس نہ گسن کہ بے قابو ہوا اس یہ فرمو قرآن پاکن فارسلنا علیہم ریح الاقیم ما تذر من شیء الا جعلته کرمیم یا چیزس پر واتن اس تت بناون پیت کیا اس بناون طوفان تن کولین کڑت مول ہت ہوا اس مز اس نچن ٹکراون اس کسی بھی اس یہ ہوا کتس کال اس رود سب علیال و ثمانیت ایام ستن روزن تو اٹھن دہن گسن اس قرآن پاکس مز حسوما لگاتار فتر القوم فیہا سرا کانہم اعجاز نخل خاویہ اے وچھن والے ژٕ ترٛایہِ اکھ نظر فتر القوم فیہا سرا دِ نظر مےٚ چھِ سٲری پتھر پٲمٕتۍ مےٚ چھِ سٲری کانہم اعجاز نخل خاویہ زن چھِ کھٔزٕر کُلۍ زن چھِ تِکیٛازِ تِم ٲسۍ نہ واریاہ زیٖٹھ فہل ترٛا لہم یِم باقیہ نظرا ترٛاو تہٕ بٔستی منٛز مہ گژھی نہٕ اکھ نفر تہِ نظرِ سٲری ٲسۍ مُٹٲمٕتۍ پروردگار اس لیے دعا منگن ہے پروردگار قومی عادن کری ژےٚ نافرمٲنی تِمن سوز واو طوفان اگر میٲنۍ اُمت ژےٚ نافرمٲنی کری تِمن واو طوفان سوزے امیُک معنی گوٚو نہٕ تیٚلہِ چھِ اسہِ گۄناہ کرٕنۍ گُتٕلۍ نہ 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 امیُک معنی گوٚو میٲنۍ اُمت گژھِ نہٕ یِکوٹے مِٹٕنۍ کینٛہہ باقٕے سزا چھُس تُلُن پتہٕ ٲخرتس منٛز تُلہِ سزا ژےٚ اُمتٕے اوسُکھ رسول پاک صلی اللہ علیہ وسلمن ہُنٛد اگر ژٕ دیٖنس پٮ۪ٹھ روزِ ہے مسلمان مہ گژھِ ہے مرتد راتھ اوس یو بوٚڑ دۄہ أکِس مذہبس اکھ زٕ دۄہ برونٛٹھ دوستو تِہنٛدٮ۪ن چرچن منٛز ٲسۍ تیٖتۍ نام کے مسلمان یتھ نہٕ کانٛہہ انداز چھُ اڑٮ۪ن جاین بغٲرٕکۍ بِسکوٗٹ تِم ٲسۍ لٲن کٔرِتھ اڑٮ۪ن جاین تھوٚو بتہٕ میوٚنٛڈ تِم ٲسۍ کیاہ کٔرِتھ لٲن کٔرِتھ ہاں اگر کانٛہہ ٹیوٚک کرِ ڈیکس بظٲہر پوٚر نہٕ تٔمۍ کلمے کُفر کینٛہہ ماہ مگر دوستو کِتابن منٛز چھُ لیکھِتھ تٔمِس مۄکلیو ایمان تمے ساتہٕ کیازِ یۄس مذہبی علامت آسہِ کٲنٛسہِ ہِنٛز تہِ اگر مسلمانن سۄ مذہبی علامت اختیار کٔر سُے حُکُم لگیس من تشبہ بقوم فہو منہم یُس پنُن پان کُنہِ قومس ہُے بنایہِ تٔمِس چھُ لگان سُے حُکُم سُے حُکُم لگیس دوستو اسہِ چھِ عید تھٲومٕژ اللہ تبارک تعالیٰ ہن رسول پاس منٛز عید الفطر عید الدُحا اسہِ چھُ تمہِ دۄہ خوشی ہُنٛد اظہار کرُن نٮ۪ماز چھِ پرٕنۍ قۄربان چھُ کرُن دوستو سون یہِ بوٚڑ دۄہ یہِ گژھِ نہٕ بیٚیہِ سٕنٛدِس بٔڑِس دۄہسٕے رَلُن وۄنۍ اگر اِنسان تور گوٚو پَتہٕ لوگُن تی کَرُن ایمان روٗد سا کینٛہہ روٗدُس نہٕ ایمان کینٛہہ تہِ یہِ چھُ حال
İsliyiz mangan ey parvardigar, meyin ümmet eğer nafırmanı gir abu tufan sujes mi ki? Ey parvardigar. Firavun di partin otan abas, korun go zemin asmanz. Meyin ümmet eğer nafırmanı gir zemin asmanz sinjan ne? Kendi. Patlayışı akajib dua mangan. Ey parvardigar. Bani İsrail eğer nafırmanı kya karık? Ça badla o tihin şakal. Öl banay tak khanzir öl banay tak vahandar. Ey meyani rabu. Eğer meyin ümmet nafırmanı gir yetin şakal badlay. Kya eğer şakal badlay meyin ümmet as paham lagi zavardas lagi na. İşte ay gayim dua kabul ki ümmet as badlawun şakal ki. Magar farmuk si zahiras mutallik. Kat mutallik. Bayatın aspetsan kuhin garanti. Amik mani ko bayatın hek badlit. Tavay farmo nabi kareem sasnamao. Ki maşar kis madanas mu vatan sari insan ruayi ki. Arız kolik telikahmi az ruayi vatan. Farmuk yemiş khaslat insan aspet galib aşi. Tech şakli mastulis maşar kis madanas mu. Ve hussela mafi sudur. İkiyata sinan mu titineri nevara. Farmuk edvaten vandar şakli mas, edvaten khanzir şakli mas, edvaten gupan şakli mas, edvaten ramuhunzin şakli mas. Halanki aşin tim ummat. Vucuhat kya aşi? Yas khaslat insan aspet galib aşi. Soy şakal di timis Allah Teala tayt. Baral dosto azdis Allah Teala na zindagi ak. Aur farmon ay me anyo bando me an ibadat bandagi kariyo kamyab gasu. Kitas kat karo bandagi tariq kya ch? Ro laqad kan lakum fi rasulillahi uswatun hasana. Tundi khatr me behtareen namun banomut. Behtareen namun awat mus farmaama. Hazrat Rasul Akram sallallahu alaihi wasallam. Amik mane ko bilkul titai kat kariyo tay timan nakal. Nişastu bar khatas man bas khatas man shadi mein gami mein chalne mein firne mein har cheez mein aur karobar mein barabar the kat pat kya gash farmu git kat tim mein mehboob jo tahti banao par mehboob ye mazmoon quran pak sun kul in kuntum tuhibbun allah fattabi'uni ya rasul allah sun te kiru elan pan sunmatas iman ummatin farmayo agar te pais pait dawa chu ki han sa ish mohabbat karan parwardigar as sit asunti gash آسن گچے کین دوستو اگر کاش مختصن بوٹ دی نا بوٹ اس بوٹ یا یا کنسیشن کر اش وارس کلاس یاد روزن دپن ہے مختصن بوٹ دی خود دوائی خرچس کرن تر اللہ تعالی کنے ترقی عطا کت کاروبار اس دوستو بوٹ ول رود یاد یم خور دی چکی شون یاد اگر خور تی دت نا کش اگر کاش چشم دی تس بنایت مختصن اس یاد اس اس می چشم دی دن بنایت یم اش دیس Suçunu yadayın, suçunu. Akır temi öşşe dizdin. Tavaş Allah-u Teala firmavan, vama kadarullah hakka kadiri. Meyane bandı kırdı, meyane kadir tizken istimun karı, kadir karın dizdin. Parvardigar çupanın bandın kadir karın. İşle kya firmavuk, agar tayı dava çu, ki tayı şu zavrdus muhabbet parvardigar asit, fattabi'uni. Telipakiu kadam ba kadam, pat pat Resul-i Akram sallallahu aleyhi ve sellem. Yuhbibkumullah. Allah Teala banayu tay ponun mahbub kya banayu to yeli parwardigar kan ponun mahbub banay to sugacha dost kas yaghfir lakum dhunubakum baki ke ye patkun gobut bana bana Allah Teala farma timni bu waise maaf karit timri waise kya karit wallahu ghafur rahim ise insan jo koshish kar shariat as par pakne ch shariat chu nurani Allahu akbar as kya mushkil basan aaj kitabon mein likhi to akhri kaach kitabın mı söyledi ki diye mizaj badlan telçi insan sun zok badlan. Sıko yi ki hakim can hakimi kitabın mı söyledi ki agar asa sarf top di kınş sarf to. Patı es prens zaman da ben vancha emis zahar khudmut kim pat kya es karan temis imtihan test kya olsa temis zamanu kasan asas mı es travan kya madur çiz masan maç ya khand. Agar emis madur başı o amik manyo ko han zahir kusu barkarar zaharın çun asar kurmut ki. Agar zaharan asar os kormut telios emis maç basan tüt khand ti basan tüt agar tatvan travos tatvan ras sos basan mute go madur basos tüt tüt basos madur amik mane go zaharan ch asar kormut agar emis zok barabar ashe fitri zok zahar ashen asar kormut kin zaharan telvane tüt tüt madur madur farmu ki dai kach islam sun tüt ki nauz billahi min zalik islam madur to mute kya Subhanallah kus çiz şu atmos kadva. Pero albatta yeli insanas mizaj badli şeytanın ile top aşe jismus. Tel çimiz basan mudur kya tört tört çiz basan. Halal çiz basan tatpar çiz kanaat asan ki. Haramas mosuz maziyon katmas. Diye yort de taf yort de taf yort de taf.
حالانکہ حرام و حلالس پر تھی زبردست تاکید کرمت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرموک پنن پان بچیو حرام لکم نشت یس حرام لکم آکھے چت جہن دوہن عبادت گسس کوالی کزن پان اس تشریف فرما مسجد نبوی اس مسجد نبوی اس واریا وسی یہ انداز اس نے کہ پتہ اس چار دیواری نا گڈ نے کہ صف اس تات اس پٹ چھت تات پٹ اس مسفیر باقی اس بجی سوری یلائی ایکس کونس منز اس خضر خضرن ہن ڈیر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اپ گندن گندن لوک چھوڑے تم گئے وتن اتل خضر رکھ برخ پنس دہانی مبارکس مس رسول پاک سن پہ نظر تو نے فرماس فرماس کک کک امی کو گو نیبر کٹ نیبر کٹ مگر تمو کوڑ نہ لکڑ بچ ماں کڑی اس من مٹھائی پھول یا اگر بھی کیا اسس تیزی سان رسول پاک صلی اللہ علیہ وسلم ات کڑ رٹھو سی دہانی مبارک کڑک نیبر یہ خضر فرماس صدقو خضر کیا مینس آلس پہ حرام یعنی کھین دس نا نتبین ول بچہ ون لاگ نیا چلو اکس خضرس تراو زر نا بالکل برداشت کورک نی حالانکہ ٹھٹ کتہ خطبہ اک دہ دن حضرت حسن آئی خطبہ تھوک ات پہ تلک کھن تو تھوک پانس لڑی خطبہ ہٹ پہ فرمک یہ نبنی حاضہ سید یہ میون شہزاد سردار مسلمان دون لشکرن دی پانو صلاح کرت کیا کرت مگر ات کورک نہیں برداشت کہین یہ ہوک امتس کہ حرام لکم گھن تہن اولادن ہند شکمن من واتن کی بیا حدیث پاک پور میں ترجمہ یوت کرو الکیس من دان نفسہ فرمک میان امت گاٹل تو عقل مند گو سو من دان نفسہ دان نفسہ اچھی تشریح کرم ساری ہند کی نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ عطاو کرم جوام الکلم پانے فرمک اوتی تو جوام الکلم اس آو جام الکلم عطا کرنا امی مانے گو الفاظ سن آسان مختصر مگر معنی تک واریا وسیع من دان نفس ہو اک مانے گو یم پن نفس قابوس من روٹ یل تر بیاک مانے گو یم پنس نفسس رش کر گنا دس نکن کہین بیاک مانے گو یم پن نفس پابندی شریعت بنو الکیس من دان نفس ہو وعامل لما بعد الموت اعمال کرن تم یم مرن پتہ امس بکار ولا عاجز من اتبع نفسه هواها وتمنى على الله عاجز تو نادان جو انسان یس عمر پوک پنس نفسس پت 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 یہ نفسن ونس تھی وتمنى على الله پت دبن اللہ تعالیٰ دی میتی جنت الفردوس فرمک یہ بیوقوف تو نادان اللہ تبارک تعالیٰ دین ونت بز عمل کرنے توفیق اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد واصحاب سيدنا محمد وبارك وسلم عليه اللهم احسن عاقبتنا